وش اتکے پلیں چاروکاں گوادر ءِ توار ءِ تہا، منا شمئے کستر جاوید مولا بخش۔ مڑاداریں چاروکاں، گوادر ءِ تہا ازم ءِ پڑ بہ بی، لبزانک ءِ پڑ بہ بی یا بلوچی نبشتہ کاری ءِ، ہچ پڑ ہورک نہ انت۔ بلے بلوچ چاگرد ءَ و گوادر ءِ تہا شمئے ہیالاں اے وڑ بیت کن کہ یک لوگے بہ بی، آ لوگ ءَ را ما ازمکار گس بگوشیں، بزاں ازمی لوگ کہ آ لوگ ءِ تہا بے کساس ازمکار شمارا دست بہ کپی۔ جی ہو، ہست انت۔ مروچی ما شمارا گوں دچار کپین ایں یک ہمے وڑیں کارستے ءَ۔ آ کارست انت کئے؟ بیائے چاریں۔ ہاں، مزنیں واجہ پیداکیں۔ مزنیں واجہ کئیت، مزنیں واجہ وش اتک کنیں۔ بیا واجہ۔ بیا۔ سک رنجگاں۔ دیم کرچکاں برتا۔ بلوچی ازمکاریں، ورنائیں ازمکارے گوما ہمنیادیں گوادر ءِ توار ءِ تہا گوں شما گپ و تران کنگ ءَ ایں، ارمان بلوچ۔ ارمان، وش اتکے گوادر ءِ توار ءِ تہا۔ وشنام بات ئے، منتوار۔ ارمان، سجن ءَ چہ پیسر تو مارا اے بگو کہ دگہ آدگہ لوگاں کہ یک چکے زاگے پیداک بی، آئی گوشا بانگ دیگ بی۔ شمئے لوگا، شمئے کاندان ءِ تہا چک کہ پیداک بی، آئی گوش ءِ تہا ڈائیلاگے گوشگ بی زانا؟ کلاں پیش و منتوار آں، شما مارا اے شرف بخش ات و وتی پروگرام ءَ مارا عزت ات لوٹائیں۔ بچا بانگ دیگ و کسا یاد نہ کن وتی۔ جی۔ بلے جی ہو، اے گپ تئی راست ایں۔ انچو کہ ما ہوش سنبھالتا، منا کہ اولی گپ کہ گوشا کپتگ، یاد کپتگ، گڑا ڈائیلاگ بوتا۔ شمئے لوگ ءَ کئے کئے ازمکاراں؟ منی لوگ ءِ تہا منی پیرک بوتا، واجہ ابراہیم خلیل کہ اسکرپٹ رائٹرے بوتا۔ تو آئی ءَ ازمکاری و نہ کتا، بلے اش انت کہ آئی ءَ وتی لکھتگیں اسکرپٹ لوگ ءَ مدام منی مات ءِ کرا گوشتگاں، وت ڈائیلاگ آئی ادائیگی گونا گوشتگاں۔ و پد ایشی ءَ پد منی کماش واجہ اکبر صاحب کہ آئی ءَ 30 سال، 35 سال ازمکاری ءِ پڑ ءَ ہوار انت، و ایشی ءَ پد منی مات رخسانہ کہ آئی ءَ ہم کساس 12، 13 سال ءَ گیش ازمکاری تہا انت۔ رخسانہ و محمد اکبر ءِ چکانی تہا اے وہد ءَ کئے کئے ازمکاری کنگ ءَ؟ اے وہدی ایوک من اسکرین دیما ظاہر آں، بلے آف اسکرین ءَ رضوان اکبر ہم کہ آئی ءِ توار سک وش انت، آ نواری ہم تیاری کنگ ءَ انت، آئی نعت ءِ کیسٹ گوستگیں رمضان ءَ کتا رضوان اکبر ءِ نام ءَ۔ تو چلتا ہم مردماں دوست ہم داشتا۔ تو چہ باقاعدہ ازمکاری کجا سکتا، کئی کرا؟ چونکہ دل ءَ منی باز بوتا کہ من بواناں، انسٹیٹیوٹاں برواں، بلے چونکہ بدنصیبی اش انت کہ مئے چاگرد تہا اے وڑیں انسٹیٹیوٹ نہ انت۔ بلے من بنیادی وتی تعلیم کہ ہرچی چہ اسٹیج تھیٹر ءَ ما چہ وتی کماش اکبر ءِ کرا سکتگاں۔ ایشی ءَ پد 2011 ءَ منی آیگ گوادر ءَ بوتا۔ و منی یک استادے است کہ آ استاد ءِ مہربانی منی سرا باز بوتگ و آئی ءَ من یک راہے سوج داتگ کہ استاد ءِ نام استاد شاہنواز ءَ کہ مرچی زرگل ءِ نام ءَ زانگ بیت۔ و آئی ءَ منا تیوگیں راہ و راہبند ہرچی کہ زانتگ و منا سرپدی داتگ۔ تو گیشتر شاہنواز ءِ کرا باقاعدہ اگاں ما بگوشیں۔ جی ہو۔ چوناہا ازمکار گسی ءَ تو پیداک بیتگ ئے۔ جی ہو۔ جی ہو۔ کماش ءَ تئی آن اسکرین کار کتا؟ جی ہو، آن اسکرین منی کماش ءَ، چونکہ لوکل جیونی ءَ، چونکہ من بنیاد نندوکاں، تو منی کماش ءَ ہپت ہشت فلم جیونی ءَ داتگ۔ چونکہ بدنصیبی اش کہ مئے کرا آ وقت ءَ اے وڑیں آسراتی نہ بیتگ کہ مردم تئی فلم ءَ بگنداں۔ مئے کسانیں بجٹ یا کسانیں کیمرانی سرا جوڑ کتگ، وتی چاگرد ءِ تہا، وتی علاقہ ءِ تہا جیونی مردم دیستگ۔ بلے مستریں فلم انت یک کماش ءِ فلم اے بوتگ کہ مردماں بلوچستان ءَ دیستگ، آ بلوچ آباد بوتگ، شاکر شاد ءِ فلم۔ او بلوچ آباد تہا کماش ءِ رول کجام ات کہ مئے چاروک بزاناں کہ اے ارمان ءِ کماش انت؟ جی ہو، چو اسکرپٹ ءِ حساب ءَ بچارے منی کماش مرکز ءَ انت۔ مرکز ءَ اے واسطہ کہ ہما جنین آدم کہ کسان عمری ءَ سیر دیگ و سندھ ءَ روان دیگ بیت۔ جی ہو۔ اور پدا ہمائی پٹگ ءَ کہ سندھ ءَ رواں جنین آدم ءَ کاراں، آئی پت منی پت انت۔ بلے۔ جی ہو۔ او تئی مات ءَ، مکہ مات ءَ۔ جی۔ آن اسکرین کار کتگ؟ جی ہو، منی مات ءَ تقریباً یک تھیٹرے داتگ، چونکہ آ مئے کر ریکارڈڈ ہو نہیں، یک کالج تہا بوت، ادارے تہا، بلے آئی فلم میں ہستیں کہ من وت جوڑ کت، آئی رائٹر، ڈائریکٹر من وت بوتگاں۔ فلم نام چورہ ایں، شمارا دست کپیت چہ یوٹیوب ءَ، منی مات ءَ رخسانہ شما دیست کن۔ اچھا، بلوچ چاگرد ءِ تہا ما بچاریں، تو یک ورنائیں بچی ئے، مطلب وتی مستر وت ئے، تو یک انچیں لوگی ءَ وشباتی ہمیشہ پیداک بیتگ ئے کہ ترا کس گوشت نہ کن کہ فلمانی تہا تو کار کنگ ءَ ئے، یک آوارہ گردی، یک انچیں کارے کہ سبک بی مردم۔ جی۔ بلے یک زالبولے ءِ کار کنگ و انچیں زالبولے کہ ہپت چک ءِ مات ئے۔ جی، جی۔ گڑا کدی چاگرد ءِ تہا گپ، تژن، شگان یا دلبڈی چی دیستا؟ بنیاد طور پر اے جستا ما رخسانہ ءِ بچہ کنگ ءَ آں، ارمان ءَ نہ کنگ ءَ آں۔ جی، من وت جیڑتا کدی کدی کہ من گوشتا، اماں تو کہ فلم ءَ آیگ لوٹے، من وت حب ظاہر کتا کہ چو من کہ نہ بوتگاں، کسان بوتگاں، گڑا منی کماش گون ہرچ کار کتگے یا کہ اسکرپٹ ڈسکس کتگے، I don't know. بلے من کہ ہوش ءَ اتکگاں، سمجھ من تا اتکگ، گڑا مات من جست کتگ، من ماتا مدامی گپ جتگ، من ابراہیم خلیل چکاں۔ منی کماشا کدی من انا نہ گوشتا۔ او تئی، بزاں کہ منی چکانی پتا تئی ابا اکبر صاحب ہم منا کدی انا نہ کتگ۔ من گوشتا، اماں گڑا چاگرد چی گوشیت؟ گوشیت، چاگرد ہر ہما خرابیں چیزا گوشیت کہ آ خراب ایں، بلے چیزے کہ شر بیت، جی۔ بگندے شروعاتی روچاں آئی ءَ مردم کمو ایر بجناں، بلے پدا شر گوشاں۔ مرچی اے واسطہ شر گوشگا انت کہ ایوک منی پت بوتا، آئی ازمکاری کتا، پیرک بوتا، انی منی یک کٹمبے روان انت دراجی ءَ۔ چمیشکا آ لیبل نی مئے سرا دیر اتک و منی ماس پہ آسودگی کار کت کن۔ نی ازمکار کسی ءَ بلوچ چاگرد ءِ تہا سجہیں ازمکاراں نشتگاں۔ شما لوگ ءَ نندے برات، گہار، مات، پت ہور بیتاں، گران نیادی ءِ جیڑہانی سرا یا وت مہ وتا گد استری نہ داتا، گد نہ ششتا، اے وڑیں جیڑہانی سرا ہم گپ کناں کہ اسکرپٹ ءَ چہ شروع بی، ازمکاری ءَ چہ ختم بی، ڈائیلاگ ءَ چہ شروع بی، شمئے لوگ ءِ جاور چون آں؟ یا ہر دوئیں ہستاں؟ سجیں سر اشی کہ سے اے منی وش بہتی ایں، ما ہمینچو وتی پاک رب ءِ ہدائے شکر ادا بکناں، منی ہیال ءَ کم ایں۔ منی سنگتے ہستیں شہزاد لال، چو منی فیملی فرینڈ ایں۔ جی۔ من کدی کدی لوگ ءَ براں، گڑا من ءَ کچھ گوشی، من تئی لوگ ءَ گنداں، من ہمے سما کناں، من گارڈنی ءَ ترگاں۔ جی۔ اگاں وشیں کستے شما مات و پت چک نہ مارا بڈگا اتاں۔ مشے چتو تو چی محسوس کنے؟ مطلب اشی کہ ما، پت ءَ منا وتی سنگت جوڑ کتا و منی مات ہم سیم رخسانہ ہمے وڑیں منا ایز اے یک کستریں براتے، یک کستریں سنگتے، منا یک چکے ءَ چہ گیش چاری منا۔ و ما لوگ ءَ نشتگیں، مدامی مئے ڈسکس ہمیش ایں۔ و منا مات باز ایر ہم جاں۔ انچو کہ انی من گوستگیں روچ ءَ فلم ءَ کتگ، من گوشی چی ایش تو کہ تئی ایکٹنگ شوق نہ۔ من کدی کدی زار گراں کہ مات تو چی سرپد، تو کجا زان آکسفورڈ ءَ ونتا پیدا کے۔ تو ماتا را گوشے؟ من گوشاں تو چی ءَ، تو زان آکسفورڈ ءَ ونتا، تو منی غلطی گوشی نا۔ جی۔ اے چیز تئی شوق نہ بیتا۔ ترا مئے لوگ ءَ ڈسکشن فلم ءِ تھیٹر ءِ حوالے الم بیتیں۔ تو ریہرسل ءِ واسطہ باز برا اے وڑ بیت، تو انچو گوشگ ءَ ات کہ ہما دیم ءِ کریکٹر اویلیبل نہ انت کرا۔ جی ہاں۔ گڑا تو اشانی تیاری ءَ چون کنے؟ آدینک ءِ دیم ءَ ارمان اوشتی، گپ کن، وتی ہما ڈائیلاگاں یاد کن، طریقہ کار چی ہے؟ جی ہاں، اے ما چون 2008 ءَ چہ کنانا پیدا کن۔ اللہ ماتا سلامت بکن۔ منا مدامی کہ ریہرسل کنگی بیت، گڑا من دیم ءِ کریکٹر ءَ چرا کئیں۔ دیم ءِ کریکٹر منی استاد شاہنواز ایں یا استاد سرفراز ایں یا استاد اللہ بخش ایں یا کجام بھی کریکٹر ایں، من اے ساعت ءَ کہ منی کرا موجود نہ، من لوگا رواں، مات ءَ ایوک ہمے گوشاں کہ اماں تو انی اے ساعت ءَ رخسانہ نہ ئے، تو سرفراز من دیم ءَ اوشتاتگ ئے۔ ہمے وڑا مزن مردی وتی بانزلاں پچ کنت، اوشتی من دیم ءَ بگوش، گڑا من دیم ءَ ڈائیلاگ ءَ جناں و دوئیں ریہرسل کنیں۔ ما آدینک دیم ءَ کدی ریہرسل نہ کتگ، ایوک مات ءِ دیم ءَ۔ او ترا لوگ ءِ تہا گیشتر زہر کئے یا دوستر بی؟ رخسانہ اگاں مات؟ مطلب رخسانہ یک بلوچ ازمکارے، جی۔ و مات ارمان ءِ مات ہے۔ منا ہر دوئیں کریکٹر دوست با، بلے منا رخسانہ گیشتر دوستر بی۔ وجہ؟ وجہ اش انت کہ تو وت یک ازمکاری ئے، رخسانہ ءِ مقابلہ گوں ارمان ءَ بھی دوئیں ازمکاراں۔ جی ہاں۔ گڑا زہر ترا نہ کدی کدی کہ من انچو محنت کنگ ءَ آں، اے چیزاں تے؟ منا اے زہر نہ، منا وشی بگندے کہ اے بی کہ یک رخسانہ یک جنی آدمے کہ آئی ءِ شوق چہ کسانی ءَ پورا نہ بیتا، بلے کستیں یک جنی آدمے اے فیلڈ ءِ تہا در اتکا، بگندے چہ آئی ءِ کستیں اثر رسوخ ءَ دگہ کچے جنی آدمے در بیتیں۔ اے گپ ءَ من ماراں، منا سک باز وشی بی۔ او رخسانہ گڑا تئی کرا کدی چو ذکر کتگے اے بارے کہ آ تھیٹر ءِ تہا یا ازمکاری ءِ تہا چون اتکگ؟ وتی کماشا چی متاثر بیتا اگاں نہ؟ آئی ہمے وڑیں چاگردے دیتا، وتی جند ءِ تہا حب و واہگ بیتا؟ جی، دراصل ایش کہ من جست کتا کماش، کماش گوشی کہ استیں اے ازمکاری ءِ ٹکا شمارا چہ کسانی ءَ دئیگ بیتا۔ مطلب ایش کہ لوگ ءِ تہا ماتن اولی یک جست ایش، مات ءِ نیما دئیگ بیتا، پت ءِ نیما؟ ہر دو کو نیما، بلے مات ءِ نیما گیشتر بوتا۔ بلوچی فلم انڈسٹری ءِ تہا یا بلوچ چاگرد ءِ تہا اکیڈمیاں تو چون گندگ ئے، ہما کہ نودربراں سوج دیاں استاں، یعنی کار قابل ستائش ایں، تعریف ایں تئی نزا، یا تو وت اے وڑیں اکیڈمیاں گون ئے گوں کار کنگ ئے، نوکیں ازمکار بیاینت؟ جی ہو، منتوار، تو باز شوقیں سوالے کتگ۔ انچو کہ بلوچی گوشنت کہ استے ہرچ مرگ بالے وت۔ جی ہو۔ من نہ گوشاں کسے چیچو حد تک کار ایں، بلے کار آیاں، نیستی ءَ چہ بہتر ایں۔ ہر یکے وتی، چونکہ خیر جان آرٹ اکیڈمی یک بلاہیں پلیٹ فارم ہے، بازیں آرٹسٹ سرجمی ءَ مئے دیم ءَ آرتگ ءُ ہمے وڑا جنز آرٹ اکیڈمی ہے۔ من وت بنیاد ءَ جنز آرٹ اکیڈمی ءَ بوتگاں یک سالے ءَ تک۔ تو ایشی ءَ پد منی جند یک پلیٹ فارمے ہستیں کہ آئی نام نودربر آرٹ اکیڈمی ہے۔ تو تئی سوال ءِ پدا منی مقصد ہم ہمے بوتگ کہ یک آرٹسٹ کہ پختہ ایں، تیار ایں، آ وَ تیار ایں، بلے بیا کہ آ آرٹسٹ کہ اسکول ءَ وانگ ءَ ایں، آئی ءَ یک ازمکاری شوقے است، گڑا آ کجا برو؟ تو من نودربر آرٹ اکیڈمی جوڑ کتگ، منی مقصد اش ایں کہ ہر یک نودربرے آ کہ استیں جنکو کہ بی شر یا بچکو بی شر، آ باقاعدہ منی اکیڈمی ءَ رجسٹر بیت کت کن، منی اکیڈمی ممبر بیت کت کن، ما کہ ہرچی وتی تبا زانیں، آئی ءَ سر ءُ سوج ہم کنیں اور آئی ءَ موقع ہم دئیں کہ مئے تھیٹر ءَ و فلم ءَ کار بکن۔ گڑا نوکیں ورنانی حب و واہگ ءَ تو چون گندگ ئے؟ ہدوناکاں پہ بلوچی آرٹ و فلم ءَ یا مستقبل نیست، چون ایں تو اکیڈمی ءَ؟ اے و بیت نہ کن کہ یک چیزے کہ تو پہ دل ستک بکنے، آئی یک مستقبل مہ بی۔ جی۔ اے و بیت نہ کن۔ بلے اسٹرگل نام کامیابی ہے۔ اور مرچی ما جد و جہد کنگ بگندے کہ ما جنریشن، اے مئے جنریشن کہ مرچی انچو کہ استیں جد و جہد پہ زبان ءَ پہ ادب ءَ کنگ ءَ مارا ہچ بگندے مرسی، بلے مئے آؤکیں جو پدریچ استیں، آ یک انڈسٹری یک شریں بھرے وتی واسطہ گندی۔ اے چو بالی ووڈ ہم موڈ بیتا، ہالی ووڈ ہم بیتا۔ ما اے چیزاں مجیڑیں کہ مرچی مارا چی داں، بلے مئے قربانی الم پہ بلوچ باندات ءَ، پہ بلوچ ازمکارانی باندات ءَ یک شوقیں باندات۔ تو آ کجام بلوچی تا ازمکار ہیں کہ ترا ارمان ءَ گیشتر دوستر بی، آئی گوما کار کتا یا کنگ لوٹی اے وہدا؟ منا سرجمیں بلوچی ازمکار دوست باں، کسے کہ پہ زبان ءَ پہ ادب ءَ کار کنگ ءَ۔ بلے منی دل ءِ مدامی واہش بیتا استاد شاہنواز شاہ۔ جی۔ منی دل دوستیں آرٹسٹ ہے کہ آئی گوں ما کار سک باز اسٹیج ڈرامہ کتا، تقریباً 15 یا 14 ڈرامہ کار آئی گوں کتا و آئی ڈائریکشن ہم کار کتا۔ و دیما ہم منی واہش ہے کہ من گوں آئی کار بکناں۔ او اے وڑیں کار شمارا دنیگتا رستا یا وت بندات کتا کہ لوگ ءِ تہ ءَ آئی ءِ تہ ءَ رخسانہ ہم ہور بہ بی، آئی ءِ تہ ءَ محمد اکبر بھی گون بہ بی، آئی ءِ تہ ءَ ارمان بھی گون بہ بی۔ او مطلب انچو کہ ما دری فلم چاریں، دری ملکانی، جی۔ درست ہور ما یکیں اسکرین سرا مارا گندگ ءَ کایاں۔ مئے چاروکاں اے وڑیں وشیں حالے تو دئے بیتا یا نوکی ہستیں یا برسی کنے؟ جی، اوکر اے وڑیں نیست کہ ما یکیں پلیٹ فارم سرا ببیں، بلے البتہ منی یک اسکرپٹ ہستا جادے، کہ پارسی لفظ آئی روڈ ءَ ما ڈسکرائب کنیں گوشگیں۔ جی۔ تو یک اسکرپٹ ہستے، منا زالبولے ضرورت، من جند اسکرپٹ ما دیر لکھتگ۔ گڑا لوگا من لکھگ لکھگ ماتا یک روچ دیستا رخسانہ، منا گوشی تو ایشی منی سفارش سمجھے شر یا کہ منی دھمکی سمجھے شر۔ من اشتا گونا۔ منا اے جنی آدم کریکٹر من کنگ لوٹاں۔ جی ہاں۔ پدا ما آتے آڈیشن بقاعدہ زرتگ، منا دوست بیتا، مشتا شر اما تو ای فلم کار کن۔ ایشی مطلب ایش کہ انشاءاللہ 2021 تک ہم یکیں سال تا ما رخسانہ یک دگہ فلمے روگا۔ او اے وہدا ارمان چی چی کار کنگ ءَ او کئی گوما کار کنگ ءَ؟ منی گوستیں کارانی ہفتگے ساری اتکگ قلم۔ شکر اللہ کہ مردم دوست بیت، ایشی ساری اشکنت منی اتکگ۔ و نیکسٹ پروجیکٹ منی استاں دو فلم، یک تھیٹر ہے، کہ تھیٹر کلینک نام ہے، فیمس تھیٹر ہے بیگ۔ ایشی پد انی ما کراچی ءَ فلم شوٹنگ ءَ روگا باندا سوب کہ سنگت من زرتا۔ جی۔ تو ہما فلم میں ما بارے زیادہ گپ نہ جنے کہ ما منع کنگ بیتے، بلے ایشی کہ ما پیداک نوکی، جی ہو۔ مطلب کار بیگ ءَ۔ جی ہو، کار تو ارمان یک ازم کارگسی ءَ چی تعلق داری بلوچ ءِ کہ آ لوگ تا ازمکار سک بازاں۔ ارمان ءِ as a actor, as a وت ازمکار و ایز اے ہما لوگ ءَ گوں سیادی داروکیں یک عام بلوچ چاگردی ءَ را چونیں پیغامے دنت کہ بلوچ فلم انڈسٹری ءَ کجا گندی و چون آدگہ مردم بیایں اشتا کار بکناں؟ من مارتگ، منا باز برا ہمے جست ہم بوتگ کہ بازیں مردمانی چک منی حتی کہ فیملی جندے، کسے سی ایس ایس تیاری کنگا، پی ایس ایس کنگا، کسے میڈیکل، کدی پلانی، کسے پلانی۔ گڑا منا جست مدام اے بیتگ کہ تو ایوک کستے فلم و ڈرامہ کپتگ ترا رسی چی؟ جی۔ گڑا ما مات کرا مدامی ڈسکس کتا، ما اے منی شوق ہے، ما کنگا نے، منی سرا لازم نہیں، چونکہ ما نزانت کاری، ما وتی گپ جتا کہ منی سرا لازم نہیں، ما باندا ہم وائنڈ اپ کت کنانے، من وچی غلطی مکاں۔ بگندے کہ آدگہ کار ترا ایوک یکیں سالا نامے دیں، بلے اے تا زند تا مرگ پد ہم ترا یک نامے دنت۔ ایشی چا وتا مسند خوش نصیب ہما انسان کہ آئی ازمکاری نام پر بی و پدا بلوچ نام پر بی، وہ بڑا گپ ہے۔ ایک ساس منت وار تھی، وار دے ہمارا۔ سلامت بات ہے۔